سائين توهان جي جيڪو آهي ڪاروبار واري ۽ پڙهائي جي لاء جيڪا صلاح آهي نه ڪجهه ماڻهن کي ناهي وڻي انهن لاء ڇا چوندو؟ مزيدار آهن پنهنجا ماڻهو دلبر آهن پوء وري صلاح مٽايون ٿا سنگت کي صلاح نه وڻي نه ته صلاح مٽائجي صلاح مٽايون ٿا منهنجي خيال ۾ هاڻي سنڌ جا نوجوان هيئن ڪن ته اهو آء ٽي ۽ ڪمپيوٽر ۽ پڙهايون ٽيوشن ۽ لائيو اسٽاڪ ڪڪڙيون ۽ ٽيوشن پڙهائڻ ۽ بورچي جا اسڪل سکڻ ڊگريون وٺڻ ۽ سي جي پي اي جيڪا چيو ته امپروو ڪجي آئلس ۽ ٻاهر نڪرڻ ان جي بجاء هاڻي هيئن ڪيون ٻه ٽي سوليون صلاحون آهن اهي سڀني کي ڏيون هڪڙو ته سڀ کان آرامده صلاح آهي ته 50 60 لک ڪروڙ روپيا گڏ ڪري پبلڪ سروس ڪميشن ۾ ڏيو ۽ اتان نوڪري وٺو. ٽائون آفيسر جي نوڪري ڀلي ملي ويندي، ڪروڙ ڏيڍ ۾، ٻن ٽن چئن ڪروڙن ۾ ايس ڊي او جي ملندي، 60 70 لک ۾ اي ايس I جي ملندي. هڪڙي اها زبردست آئيڊيا آهي. اها وڻندي انهن سڀني جن کي نٿي وڻي نه اها ڪاروبار واري ٻاهر وڃڻ اسڪالرشپ واري نٿي وڻي ته اها ڀلي آهي. ٻي صلاح اها آهي ته گٽڪو ۽ مين پوري ۾ اهي ماڻهو لڳا پيا آهن ته ننڍن ننڍن شهرن ۾ جهمپير ۾ ۽ ڳڙهي خيري ۾ قمبر ۾ گٽڪي ۽ پان جا دڪان کولجن يا گٽڪو ۽ پان پاڻ ٺاهجي. ايس ايڇ او کي ملائي، ايس ايس پي کي ملائي ۽ مقامي M N A M P A کي ملائي پڙهائي وڙهائي ڇا ڪبي؟ سنڌي ماڻهو چون ٿا پڙهائي نه، اسڪلز نه، ڊگريون نه، سي جي پي اي نه، ٻاهر نڪرڻ نه، تنهنجي ڪري گٽڪا ۽ پان ۽ اهي ٺاهجن. ٺرو، اڃا هي ٺرو ٺاهجي، ڪماند جي وچ ۾ چوڪڙي خالي ڪرائي ٺرو ٺاهجي ته مزو ايندو. هڪڙي ٻي صلاح اها. هڪڙي پبلڪ سروس ڪميشن ۾ نوڪري وٺو 60 70 لک ڪروڙ ڏئي ٻيو اهو ڪيو. ٽيون صلاح اها آهي ته اڃا جي ڌاڙيل ٿجي هروڀرو وڏن شهرن ۾ ڇو نڪرجي اٽلي جرمني آمريڪا ڇو وڃجي پنهنجي ٻه ٽي دنالي بندوق وٺي ۽ نڪري پئجي ائين گهوٽڪي ۽ ڪنڌڪوٽ شڪارپور ۽ لاڙڪاڻا پوء هاڻي ٻن ٽن سالن ۾ ماڻهو مارجي ويندو پوليس مقابلي ۾ پر ٻه ٽي سال ته ٺٺ ڪري وٺندو پر اڃا به جيڪڏهن غريباڻو ڪم ان کان مٿي ڪرڻو آهي ته شگر مل کوليو شگر مل کلي ويندي ٻه ٽي ارب روپين ۾ عزت وارو ڌنڌو به آهي ۽ رائس مل کوليو ڏهه 15 20 ڪروڙ ۾ شايد کلندي فلور مل کوليو ڀتا وٺو ڏوهه ڪيو اها زبردست آهي جي هر شهر ۾ ڀتو وٺو ۽ مسڪين ۽ ايماندار ميمڻ شيخ هندو واپاري جيڪي حق حلال جو پورهيو ڪن ٿا انهن کي جي پرچي لکو ان مان ڌنڌو ٿي ويندو. ٻيو ڪم ڪهڙو ٿي سگهي ٿو؟ ٻيو يار ڪارو ڪاري ڪري ماڻهو کي ڊڪليئر ڪيو تون اسان جو ڪارو آهين يا تون اسان جي ڪاري آهين پئسا ڏيو ان ۾ ماڻهو ڏئي ويندا 50 60 لک روپيا. ايزي ڪم ٿو ٻڌايان هو نه هو ڏکيا وارا نه لائيو اسٽاڪ ۽ ٻاهر ۽ اسڪالرشپس ۽ ٽيوشن پڙهائڻ ۽ آء ٽي اهي ڊرائيونگون ڊگريون انجنيئرنگ لا ميڊيڪل اهي ڇڏيو هاڻي اهي وري سولا ڪم ٻيا ٻڌايان ڀنڊارو آهي نه ڀنڊاري ۾ آئيڊيا ته سڀ پيون هونديون آهن. سو هاڻي اهو هڪڙو ڪاروڪاري وارو يا ٽرائبل جيڪي جهيڙا آهن انهن ۾ ماڻهو فيصلا بيصلا سڱ چٽيون وجهي ان مان پئسا ڪمائي سگهي ٿو. ٻيو چوري جون گاڏيون جيڪڏهن وٺو ڪي پي ڪي مان يا ان مان بلوچستان جي بارڊر تان ايران تان ايران جو پيٽرول جي وڪڻو اهو به زبردست ڪم آهي. حق حلال جو رو ڪم ته ڏکيو آهي نه ان ۾ ته ماڻهو کلون ڪندا ته نه ڪر سنڌي غريب جو ٻار حق حلال جو پورهيو نه ڪري. Sugar mill, rice mill, flour mill, petrol pump وٺو، ڪچي جون زمينون کڻو ٻه ٽي هزار ايڪڙ ڪنهن وزير کي ملائي، اڃا جي وڏو ڪم ڪرڻ چاهيو ته ملڪ رياض وانگر غريبن جا ڳوٺ ٻوٺ ڊاهي ڪراچي ۽ حيدرآباد ۽ سکر جي آس پاس اتي وڏي اسڪيم ٺاهيو ٻه ٽي ارب پنج ڏهه ارب سيڙائي زمين ڪنهن کي ملائي ان مان جام پلازا، محل، بنگلا ٺاهيو، چٺ ٿي ويندا. ٻيو ڪهڙو ڪم آهي؟ ٻاهر وڃڻ ۾ به صلاح، ٻاهر وڃڻ واري واڙي ڪونه ٿي وڃي ته ٻاهر ڇو وڃجي پوء؟ پوء ڇڏيو ٻاهر، پوء صحيح آهي اتي ننگر پارڪر ۽ ڪنڌڪوٽ ۽ لکي غلام شاهه، مديجي ۽ ويٺو هجي ماڻهو داٻيچي ۽ گهاري ۾. ٻي صلاح ڪهڙي ٿي سگهي ٿي؟ ٻي ها بانڊ وٺو، انعام کلندو، پنج ست ڪروڙ ڌڪ سان نڪري ايندا. لاٽري وٺو. اڇا زمين ۾ پراڻي زماني جا مغلن جا خزانا پوريل اٿو، جي مختلف زمينن تي کوٽائي ڪندا رهو، 50 60 ايڪڙ چونڊي ان ۾ ڪوڏر کڻي اچي لڳو ٽيڪم. ٿي سگهي ٿو ڪٿان دفينو ملي، هو ديڳ هوندي آهي سون جي، پراڻن زمانن جي ڍڪيل هوندي آهي، اها جي نڪري اچي ٺٺ ٿي وڃن. ٻيو ڇا ٿيندو؟ ٻيو M N A M P A ٿيو وزير ٿيو چمچاگيري ڪري M N A M P A وزير ٿي ناظم ٿي اتان اربين کربين روپيا ڪمائي سگهو ٿا. ڇڏيو اها ڳالهه صحيح آهي توهان جي ته هروڀرو اياز لطيف پليجو صلاح ٿو ڏي ته اسڪالرشپ ڳوليو، آئلٽس ڪيو، ٽافل ڪيو، ٻاهر نڪرو، پڙهو ۽ پوء سنڌي چينل به جيڪو ويٺو آهي پيارا دلربا سو سڄي ڳالهه ڪٽي ان مان آئلٽس اسڪالرشپ ڪٽي ان مان ڪڪڙيون يا ڇيلو يا گابو رکندا اهو سنڌي چينل تي جنهن اها ڪٽ ڪئي آهي اهو منهنجي خيال ۾ سي اين اين جي ته شاخ کولي يا بي بي سي جي ڇاڪاڻ ته اهو سي اين اين وارا ڏيندا ان کي licence C N N Fox B B C ان جي هتي شاخ کولي وٺي يڪو تڪ وڏو فلم وڏي هڪڙي سنڌي فلم ٺاهيو ان ۾ شاهه رخ ۽ اڪشي ۽ سلمان خان کي کڻو وڏو ڪم ڪرڻو آهي نه سنڌي ماڻهو ننڍڙو ڪم ڪيئن ڪندو دادا ننڍڙي degree B civil engineering electronics M B B S M D CAT law L A T اهي سنڌين جي شان کان ننڍڙيون شيون وڏو ڪم ۽ ننڍڙا ڊراما ۽ اسٽيج ناٽڪ اهي به ننڍڙا وڏي فلم کرپتي يڪو اهڙو ڌڪ هڻو جو بس ٻيڙي ئي پار ٿي وڃن. هاڻي اها صلاح توهان جي فرمائش ته ڏيان پيو، اڃا ٻيا الاهي ڪم آهن. ها منشيات وڪڻو، منشيات پوليس کي ملائي، M N A M P A کي ملائي، ان ۾ ماڻهن جا نسل تباهه ٿي ويندا، برباد ٿي ويندا پر پئسو جلدي ايندو. سنڌي قوم هونئن ئي تباهه آهي منشيات جي هٿان، ڏوهن جي هٿان. اهي ڪم وڻن ٿا، انهن تي پنهنجو ماڻهو اعتراض به ڪونه ٿو ڪري ۽ اهڙا ڪم ڪرڻ چاهيو ٿا پاڻ دوست اهڙا ڪم ڪرڻ چاهين ٿا جنهن ۾ رات وچ ۾ امير ٿجي ته رات وچ ۾ امير ٿيڻ وارا ڪم اهي ئي آهن تنهن جي ڪري انهن ڪمن تي جستجو ڪيو ۽ ٻاهر وڃي ڪبو به ڇا ٻاهر آئون ويٺو آهيان هتي ٻيا دوست گهمن پيا هزارين لکين ماڻهو چوندا 60,000 سنڌي آمريڪا ۾ آهن آسٽريليا ۾ به هزارين آهن اهي شايد بيوقوف آهن. توهان جي نظرن ۾ اهي سڀ بيوقوف آهن جيڪي آمريڪا، ڪينيڊا، آسٽريليا، يورپ جستجو ڪري محنت ڪري ويا آهن ۽ توهان جي نظرن ۾ اهي به سڀ بيوقوف آهن جيڪي ڪراچي، حيدرآباد پنهنجا مڙهه مقام ڳوٺ ڇڏي ويا آهن ۽ اهي به بيوقوف آهن جيڪي ڪمپيوٽر پيا سکن ۽ بزنس پيا ڪن ۽ لائيو اسٽاڪ ۾ آهن اهي سڀ بيوقوف آهن. توهان عقل جا دانا آهيو تنهنجي ڪري جيڪو دانا ماڻهو آهي سو ڪا نئين آئيڊيا سوچيندو جلدي امير ٿيڻ واري ان کي لڳا پيا هجو مهرباني.